الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين. وقال النبي صلى الله عليه وسلم: إنما كان يكفيك أن تضرب بيديك الأرض ثم تنفخ ثم تمسح بهما وجهك وكفيك. فقال عمر: اتق الله يا عمار. قال: إن شئت لم أحدث به. فقال: توليك ما توليت. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا شمارا نیکی کارانی توفیق نصیب فرمائیت۔ عزیزان گرامی، مروچی منی موضوع ہمے گپ ءِ سرا کہ من تو صراط مستقیم ءَ بسمجھاں۔ سیدھیں راہ کتاب و سنت ءِ راہ، قرآن و حدیث ءِ راہ، بس۔ قرآن و حدیث ءَ چہ سوا ہرچ راہ است، آ درو وتی نفسانی خواہشات ایں، وتی خوشیانی، وتی پت و پیروکانی اتباع ایں، وتی یعنی کہ وڑ و ڈول ایں۔ انسان اگر کامیابی لوٹی، گڑا کامیابی راز بس صرف اور صرف قرآن و حدیث ءِ توکا پوشیدہ ایں۔ قرآن و حدیث ترا ہچبر یعنی کہ غلط سوج نہ داں، آ ترا ہمیشہ سیدھیں راہ ءِ سوجا داں۔ نوں انسان ءِ وتی فطرت ایں کہ آئی نفس آرا غلط سوج داں۔ نوں مردم قرآن و حدیث وتی نفس ءِ توکا ٹکر کہ بی، نوں چونکا نفسانی خواہشاتانی راہ اختیار کاں اور پدا دلائل دیگ شروع کن۔ باز اشی مثال است، بلے آسانی مثال اش میں دیم پیش کیں۔ قرآن گوشی جوا حرام ایں۔ مرچی زمانہ گاڑی لاٹری کنگ با، موٹر سائیکل لاٹری کنگ با، یہاں تک کہ ترا عمرہ و حجا تک لاٹری سر برگا ایں۔ 5000 جمع کاں، خوش نصیب حجا رو۔ صرف 5000 جمع کاں، مطلب اشیں کہ آ بلائیں بلائیں دینی کاراں، مطلب اشیں کہ آئی را دیگ با۔ 5000 تو شر، 5000 کہ ماچ کی سک شر ایں۔ مخلوقات 10 10 لکھ، 12 لکھ جمع کنگا ایں۔ تو یعنی مخلوقاتانی ذہن کجا چی جنگ بی؟ وقتی کہ عام پبلک یک روچی یکی گوشگا ایں کہ مطلب اشی او یک تعاونی، انو یک غریبی ارا گاڑی نی، آرا پہ 2500 گاڑی رسی، یک غریبی ارا موٹر سائیکل نی، 1000 روپیہ ارا موٹر سائیکل رسی، یک قوم تعاون ایں۔ تو قوم ءِ تعاون ءِ اے گپ تئی ٹھیک ایں، بلے بچار برے قرآن ایشرا تعاون گوشی یا گناہ گوشی؟ قرآن و حدیث ایشرا چی گوشت؟ تعاون بکن، ترا شوقیں غریبی ءَ را گاڑی دیئے، پوری قوم چندہ کنئے، آئی واسطہ گاڑی بگرے بدیتی۔ تو زانے یک مردمے پیدل ایں، ہر روچ رو ڈیوٹی ءَ، موٹر سائیکل ءِ ضرورت انت، چندہ کنے، تو بکن، دگراں پرما بدیتی۔ لیکن اے کہ بیا لاٹری ءِ حصہ مان کا، یک مثال طور پر میں گپا جنگا، نو کہ آئی نام ءَ در کے بگو ما تعاون کتا، اے چونی تعاون؟ اے تئی نفسانی خواہش، اے تئی لالچ ہم بوتا منی نام ءَ درے۔ اے درساں جو زر جمع کتا، درسانی لالچ ہمیشہ کہ منی نام ءَ درے، تئی نام ءَ کہ نو در نیتکا، کولے تو، تو گوشے نصیب والا ہمائی نام ءَ درت، قرآن وارا نصیب والا نہ گوشی، تو گوشگا ئے۔ تو اے چی بوت؟ نفسانی خواہشات۔ نفسانی خواہشات ءِ پیروی مردم کنگا ایں۔ تو شریعت نفسانی خواہشات ءِ پیروی نام نہ انت، چاہے تو لک دلیل پیش کا۔ دلائل نہ چلا اودا گڑا تئی۔ اودا تو عند اللہ مجرم بے، فائدہ چی بوت؟ تو ہمیں پیما اسلام ءَ را گندے تو لوٹے من چہ سیاست و معیشت ءَ الگ کئیں، سیاست و معیشت اسلام ءَ چہ ڈن کئیں۔ سمجھتے نا؟ اسلام ءَ را من چہ قانونی ڈھانچہ چہ ڈنا در کئیں، پارلیمنٹ ءِ توکا، اسمبلی ءِ توکا، سینیٹ ءِ توکا بگر بدار، بس میں وتی قانون بباں، ما وتی قانون ءِ سر چلاں۔ گڑا آ اسلام کہ صرف نماز، روچگ و حج ءِ نام ءَ، آ تئی دل ءِ تب ءِ اسلام ءَ، آرا تو ماڈرن اسلام گوشت کرے۔ اللہ ءَ اسلام ترا نہ داتا۔ اللہ جو اسلام منا ترا داتا، نماز، روچگ، عبادت آئی یک حصہ ای، بس آئی یک شعبہ ای۔ جیسے کہ تو بلائیں بنگلہ ای بندے، آئی توکا مہمانانی کمرہ یک شعبہ ای۔ سمجھتے نا؟ انچو تئی بیڈ روم، ہال، بگر بدار، بازیں کمرہ باں۔ حتیٰ کہ آ بنگلہ توکا ضرور غسل خانہ و لیٹرین تک مانے، درست شعبہ ہاں۔ لیٹرین تک بنگلہ شعبہ ای۔ اگرچہ لیٹرین یک شریں مطلب چیزی معاشرے توکا گوشگ نبی، لیکن بغیر اشی برے تئی پوری بنگلہ بیکار ہے۔ پوری بنگلہ را تئی اگر لیٹرین غسل خانہ مان مبی ہچ کارے درا نے۔ چیا؟ اے بھی یک شعبہ ای۔ ہرچ وڑیں بلے شعبہ ای، ضرورت چیزیں۔ تو گوشگ ءِ مقصد ایش انت کہ تو چون اسلام ءَ را چہ سیاست ءَ الگ کت کنے؟ یعنی تئی مقصد ایش انت کہ اللہ رسول فرمائے بنی اسرائیل سجیں نبیاں سیاست کتا، تو بنعوذ باللہ واجہ گپا غلط کنے؟ اللہ رسول جندا سیاست کتا، حضرت ابوبکر، عمر، عثمان، درست سیاست نہ کتا؟ سیاست تو گوشے چیا را؟ تئی نظریہ توکا سیاست ہمیش کہ دروگ ببند، اسلام چو نہ گوشی۔ اسلام توکا سیاست معنی خدمت کنگ۔ اسلام سیاست ہما چیز را قرار داں کہ ہر کسی خدمت، حقوق اللہ، حقوق العبادانی پجارگ نام سیاست ایں۔ آ کہ سیاسی مردم، ایشی مطلب ایشی کہ ہر کسی حق ءَ دنت، ہر کسی حق ءِ گپا جنت، ہر کسی حق ءَ را ادا کنت۔ ای اصل اسلام سیاست، سیاسی مردمے۔ حضرت ابوبکر سیاست ءَ بچار، حضرت عمر ءَ بچار، تو حیران بے۔ وتی گد درتگاں، پیبند جتگاں، وتارا مطلب ایشی کہ سیر لاپ نہیں، وتی زندگی انچوشیں کہ تو برو یا حالا بچار تو حیران بے، لیکن دنیا سیر کتا۔ وقتی کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گورنر را داتا کجام علاقہ توکا، گورنر انچو کہ علاقہ شتگ چی بچارت، ای منی سواری انت، ای منی گد و منی بیگ منا گون انت، روگا کہ واپس پدا حضرت عمر لوٹائیں تک شی ای منی سواری انت، ای منی بیگ و گد من روگا ہوں۔ ہچ حاصل نہ کتا ہچ۔ نہ اودا جائیدادی، نہ چیزی، ہما وڑ شتا، ہما وڑ اتکا۔ ہما بوتا کہ وظیفہ حضرت عمر داتگا۔ لیکن ہمے پیمانی زندگی بوتا۔ نو آ بقول رئیسانی صاحب گوشتے، ہر کسار سیر بوگی سیاست ءَ بیت۔ سمجھتے نا؟ مقصد گپ اش، حق و سچیں گپ آئی جتا۔ ہما مردم نان پہ ورگانی، آ سیاست ءَ کہ او کروڑ پتی بنے، کویا چی بنے؟ ما شما شتر زانا، تفصیل روگ ضرورت نہیں۔ تو گوشگ ءِ مقصد اش کہ اسلام ءَ را آ روچا کہ من تو چہ سیاست ءَ چہ در کناں، گڑا یاد بدار، گڑا منی تئی دستا چہ طاقت، قوت در کیت، گڑا من تو I am F و یہودیانی و نصارانی و ہمانی چم پردار باں، چیا کہ منا و ترا وتارا ہچ نیست۔ سمجھتے نا؟ من تو اسلام صرف نماز و عبادت ترا سمجھتا۔ سمجھتے نا؟ گڑا وقتی کہ دین ءِ توکا چہ سیاست ءَ کہ تو در کنے وتی قوت ءَ، بچار، اے گپا بسمجھت کہ دین گوں دلائل مضبوط انت، قرآن و حدیث ذریعہ دین مضبوط انت، وتی دلائل۔ لیکن اگر تو حکومتی سطح دین ءَ را مضبوط نہ کنے، قانونی سطح، حکمرانی سطح، گڑا بزان کہ تو دین ءَ را مضبوط نہ کو، بلے دین قرآن و حدیث مطابق مضبوط ہیں، لیکن تئی ملک ءِ توکا مضبوط نہ بی۔ وقتی کہ قانونی طور پر دین مضبوط نہ بی، گڑا پد نتیجہ چی در کیت؟ دیندار صرف عبادت تک محدود بنت و فرقہ پرستی ءِ توکا روانت۔ اور آ جو دیندار نیاں، آ دین بیزار، آ ملحد بناں، دگہ دگہ نظریات ءِ توکا رواں، یعنی مخلوق شنگ و تالان بی، یک پیج ءَ کس نہ بیت۔ دیندار طبقہ کہ یک پیج نہ بنت گڑا بس نہیں۔ ہر یک کی وتی یک 1.5 انچ مسیتی بنائیں تو وتی وڑا، ہر کا وتی وڑا۔ نتیجہ اے در کے کہ ترا کہ اتحاد نہ بی۔ پنچ لکھوں کا گوشتا من یک جا کہ باں نوں مشتی باں۔ نوں مشتی باں کہ سرگا لگی گڑا آئی سر دو کپ بی۔ اشکیں لنککانی گوما تو کٹگی ءَ را بجن لنکک، تی لنکک را را باں، تی لنکک مطلب شی تکلیف باں، بلے کٹگ کپ نہ بی، بجن چو لنکک، بلے تو مشتی بنائیں بجنی بارے۔ تو گوشگ مقصد شی مسلمان یک مشت کہ نہ بی، دنیا توکا عزت نہ بی، نی مرچی منا ترا عزت۔ من تو شر زاناں، گزشتہ واقعاتاں بچار، یک نتن یاہو یا چچو جت، چچو جت، یعنی مسلمان چی کت؟ اگر ایران ءَ جت، ایران ءَ وتی جوہری، وتی مقاصد، وتی ہتھیار، وتی چیزاں۔ اے غلط فہمی ہم مبے کہ فلسطین ءِ واسطہ جتی۔ فلسطین ءَ را دیر ات، آئی وتی مقاصد، چیا کہ آنگو مترا نیلا اے چیز آ چیز بنائینگا، ہمے چیز ءِ جنگ ات۔ اے دھوکہ ءِ توکا مبو کہ آئی فلسطین ءِ واسطہ جنگ کتا۔ ہچبر اے دھوکہ ءِ توکا نہیں آئے۔ ورنہ اگر اے سجیں اسلامی ملک یک مشت بباں، اسرائیل چی؟ اسرائیل ءَ گوہ وارتا، یا اتفاق ببو، اتحاد ببو، اسرائیل چی؟ اسرائیل وہ بسمجھ کہ ہما اسپیتیں گوکے یک سیاہیں ٹکی کہ پرنتی، ای چی؟ شروع چی حیثیت نہیں، سجیں ملک اسلامی درسیں درمیان یک سیاہیں ٹکی۔ تو اے سیاہیں ٹک طاقتور انت چیا؟ چیا کہ ایشرا گوں ڈن ءَ تعلق ہیں، گوں امریکہ، گوں یورپ ءَ، گوں مطلب اشیں کہ چی اشنتی، گوں برطانیہ بگر بدار، زان کہ من پشت پناہ است۔ سمجھتے نا؟ زان کہ منی واسطہ کنوک است، جنوک است، پاداوک است۔ اگرچہ بعض یورپی ملک سمجھت ایشرا، نوں ایشی چہ بیزاری انت۔ زانت کہ چوشیں درندے، چو گونڈو جتاں، چو جنینانا جتی، چو بزگانا جتی، چو کماشانا جتی۔ سمجھتے نا؟ لیکن چند ملک اگر وابا گڑیتا، وابا پاد کا پرائی چی ہمینچو اثر نہ کپی، چیا کہ بلا بلا گون انت۔ تو ہمے وجہ مرچی من تو بسمجھاں کہ اسلام منا و ترا نگوشی صرف نماز روچگ، نماز روچگا چی بغیر بھی تو جنت نہ روئی، ضروری ہے، اسلام ءِ مین شعبہ ای۔ یکے لوگا بورچی نیست، باورچی نہیں، مطلب اسی کہ چوڑا مطلب چل نہیں، گیس نہیں، دار نہیں، چون نان بنانا؟ یہ مطلب چل ہم، یہ جو باورچی، یہ بھی لوگ شعبہ ای، ہر چیز شعبہ لوگ ہے۔ تو نماز عبادت دین یک شعبہ ای، اہم شعبہ ای۔ لیکن اسی مقصد چی کہ معیشت اسلام چی کش، معیشت انگریز بی بی، سودے بی بی، معیشت جوا بی بی، معیشت یعنی کہ غیرانی تئی سرا مسلط بی بی۔ گڑا تئی سرا کہ معیشت غیرانی مسلط بی، گڑا قرآن سود خلاف کتا چیا؟ قرآن چیا گوشی کہ سود و اللہ و اللہ رسول و جنگا انت؟ قرآن چیا گوشی خبردار مرچی چی با سودی یا کلدار بھی نہ دے، بس بنمالم بدے؟ قرآن چیا واسطہ سختی منع کنگا انت؟ سمجھتے نا؟ چہ قرآن زان کہ سود تباہی، سود بربادی بن انت۔ چہ سود تو زور بڑانا، بڑانا تو بنمالن دات نہ کنے، نو چک و گردن دیگہ سودی بوگا انت۔ ہر سال یک لٹکی رودینی، بوگی رودینی۔ سمجھتے نا؟ تو بنمالن دات نہ کنے۔ کجا چہ تو بوگاں بدیے تاکہ بنمال سر بہ تئی ترا زارے کہ آئی تر مفتا و نہ داتا، آ تئی سرا پدا قبضہ کنت۔ آ تئی اداراں قبضہ کنت۔ آ تئی مطلب اشے کہ محکمانی سرا دست مان کنت۔ بلے توری مطلب اشے تو نشتگے بلے حکم مانی چلی۔ تو یعنی اللہ جو گوشتا سود حرام ہے، ہمیں وجہ تو حرام ہے۔ تاکہ تو وت خود مختار بو۔ تو وت کم سوچ بکا، تو برو ایک سیٹے کرا، بگو واجہ من لکھ روپے کارے، من سک ضروری ہوں، آئی ترا لکھ روپے دات۔ انچو دات، یعنی قرض حسنہ۔ تو کم کم دیاں کو، کم کم دیاں کو، کٹانا تو دیاں کو، کٹانا، ای شترے۔ اگر آ دگہ یکیا، دگہ یک ظالم و اون چوشیا سفاکیں، مطلب اشی بیاشخور یا ترا گو مطلب لک دئی۔ بلے بچار ما ہر ماہ 5-5 ہزار ترا گری۔ 5-5 ہزار گڑا منی زرانی مطلب من اشاں کہ بندوکی ترا گری۔ تو گو ٹھیک ہے، تو مجبور اتے۔ لیکن یاد بدار، اے 5-5 ہزار ترا خوار کنت، چہ ترا زر در نیا، آ بڑان انت۔ آ اللہ کرا چو دعا کن، اللہ منی زران دات مکنا، چیا وشیں لک بلی کہ 5 لک ببنا۔ پدا کیتی لوگا دستا کنت، تی دگہ چیزی دستا کنت، آ زان کہ من ترا دات، ترا لوگو کی است، ترا کڈو کی است۔ ترا اردک است۔ آ کیت ای اردک ہم با، چیا تو قانون آئی گوما دستخط مور کتا۔ گپ گپ سر گپ آت کہ یک روچی یک دیوان خیر آئی منا جست نہ کو، منا جستی کو۔ دیوان توکا گپ آت۔ پلان سیٹھ سکیں شریں مردمی، خیر من کسی نام نہ گری، منا صرف گپ مقصد وتی۔ برو آئی دکان ءَ راشن لکے بزور ترا داں، گاڑی ءَ پر کن راشن ترا داں۔ گوشی ما شتگوں ہزار، 5000، 5000 واسطہ نداتگی۔ گوشتی نی انو زر من جمع کتگاں، دگہ رندی ما شتوں کم و رقم نداتگی، ما حیران ہوں کہ تو راشن دیے، تو زر کیش چیا نہ دیے، یہ وہ بوت نہ کن کہ تئی کرا کیش مہ بی۔ گوشی یک روچ من دیما گراک اتکا کیشی داتا، من گوشتا ایشی داتا، گوشی یک رند من گوشتا کے بارتی، ایشی نداتگی۔ گوشی ما حیران ہوں چوشیں شریں مردم چیا کیش نہ دنت۔ خیر گپا، اے دگہ مردم بھی گپا تک چو شارو نہ کن۔ بعدی تو ای کوہنیں گراک کی طرح بدن۔ اور من گو منی سمجھات۔ من گو منی سمجھات کہ تو لوٹے ترا سمجھائیں۔ گوشی من گو اصل گپ اشی کہ مرد سود نہ وا۔ اور اے مرد چاری کہ ما اگر ترا بدئیں زر، سمجھتے تو من اگر کدی دیے ہمیں 5000 با۔ راشن تر پمی واسطہ نہ کہ راشن آنی سرا نفع وتی جتا۔ اور راشن نفع و تجارت سود نہیں۔ لہذا راشن تو کروڑ بزور ترا دا۔ لیکن یاد بدار دے مرد لکھ روپے کو چیش 5000 ہوتی ہے، 1000 روپے ترا نہ دا۔ چیا ہزار نہ بڑی سودا نہ وا، بلکہ آئی خواہش ہیں، بلے ترا گوشت نہ کن چہ بدنام بی۔ یقین کن درستانی سمجھا گپ ات۔ درستانی سمجھا۔ یعنی آسان گپ۔ کیش چیا نہ دنت؟ کہ کیشا پدا چو گوشت نہ کن کہ من ترا پدا دیما گری چا سودا چی مطلب دور ہے۔ اور بگی بھی پدا آرا بدنام بھی صاف ظاہر ہے۔ تو لہذا اچھا ہوتی ذرہ مفتا بند بکنت۔ راشن تو زور 5000 راشن ہے، ضرور 1500 ہے، تو فائدہ کی طرح۔ تو گوشگ ءِ مقصد عزیزاں ہمیش انت، وتی نفسانی خواہشاتانی سرا چلگ اسلام نہ انت۔ اے گپا یاد بدار، اسلام مننے پوری تقاضانی گوما اسلام منگی انت۔ اسلام مننے پوری اسلام را گوئی تقاضا منگی انت۔ اور اسلام تقاضا چی انت؟ قرآن و حدیث۔ قرآن و حدیث مطابق اسلام میں من گڑا تو کامیاب بے۔ اللہ پاک صاف صاف فرمائنیت، ان الحکم الا للہ، حکم بس اللہ ہے، آرڈر اللہ ہے۔ امر الا تعبدوا الا ایاہ، اللہ شمارا آرڈر داتا، منا سوا کسی عبادت مکنیت۔ اور عبادت صرف نماز و روچگا نام نہیں، عبادت ای بھی چیزیں نام انت کہ مطلب اشیں کہ تو روے سودا سلف کنے، ای بھی عبادت تھی، تجارت بھی عبادت تھی۔ اگر تو عبادت کا روے جوا زورے تو بزاں عبادت چی وتارا ڈن کنگا اللہ حکما چی۔ تو اگر روے شراب کار کنے تو عبادت چی ڈن روگا ہے۔ اللہ ہر حکم عبادت تھی۔ اللہ گشتا کارا بکن، آئی کنگ عبادت، اللہ گشتا کارا مکا، آئی نہ کنگ عبادت۔ عبادت محدودی چیزی نہیں کہ من تو سمجھتا عبادت محدودی۔ حضرت علی ءَ یکے جست کو، واجہ شما چچو عبادت کنی؟ 24 گھنٹہ۔ حیران بو مرد۔ 24 گھنٹہ مردم چو عبادت کن؟ گوشتی ما وپسا سنت مطابق نیت فجر وابا پاد کن، نماز کنا، یا شپا پاد کن، تہجد نیت میں سجے شپے وپسا عبادت۔ ما رواں دکان یا کار یا ڈگار یا چیزیا، ما وتی حصول رزق حلال عبادت نیت رواں، میں ہمیں کار عبادت۔ من نان وراں گوں سنتا، میں نان ورگ عبادت۔ زندگی ہمیش انت۔ زندگی توکا ای نہیں کہ صرف پنچ ٹیم بانگ بھی نماز کے بعد عبادت۔ عبادت ای نہیں منی عزیزاں کہ صرف بس 5 منٹ نماز عبادت انت۔ پوری زندگی عبادت انت۔ بشرطی کہ دی سمجھا بے۔ خدمت خلق عبادت انت، بشرطی کہ سمجھا بے۔ مردمان حقوق العباد ادائیگی عبادت انت، بشرطی کہ منی دی سمجھا بے۔ پمیشا تو اللہ پاک فرمائنی، فَإِن لَمْ يَسْتَجِيبُوا لَكَ فَاعْلَمْ أَنَّمَا يَتَّبِعُونَ أَهْوَاءَهُمْ۔ اگر گندے مردم تی گپا نزوراں، بزاں کہ وتی نفسانی خواہشات ان سر چلگا۔ انچو یعنی نبی گپ ترا زورگی انت۔ یک صحابی فرمائنی، من نماز آتوں، اللہ رسول منا توار کت۔ من گڑا وتی نماز پورا کو شتوں، گو، یا رسول اللہ، تو منا توار کتا، من نماز بوتگوں، ہمے واسطہ من وتی نماز نہ پروشتا۔ اللہ رسول فرمائے، زان تو قرآن نہ ونتا، اللہ پاک فرمانی، رسول ترا توار کاں، آئی را جواب بدے، تو نماز پروشتی منی آواز دیما۔ یعنی رسول اتباع کوئی گونڈی چیزی نہیں۔ مرچی من تو رسول اتباع یل داتا منی عزیزاں۔ رسول اتباع کی یل داتا۔ گڑا مرچی من تی حالا بچار۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ تو اللہ پاک ہمیں چیزا فرمائنگا انت، فمن اضل ممن اتبع هواه بغير هدى من الله ان الله لا يهدي القوم الظالمين۔ ہما مردم گمراہ انت، نفسانی خواہشاتانی اتباع چلگا انت، بغیر اللہ ہدایتا وتی دلا چلگا انت، وتی مطلب اشیں کہ ڈائریکشن سرا چلگا انت، وتی حسابا انت، وتی میپی لگائنتگی، وتی ترتیب چلگا انت، وتی حساب چلگا انت، وتی لوکیشن چلگا انت۔ منی عزیز، ترا لوکیشن نی، ترا رخ نی، ترا ہچ نی، درو ہما جو اللہ و اللہ رسول ترا داتا، اگر تو حقیقت لوٹے، وتارا ای نیمگا بیار، ہمیں تابع بکا۔ بھئی ما، ای منی مطلب شی شریعت۔ بس، گڑا تو کامیاب ہے۔ سمجھتے نا؟ ثم جعلناک علی شریعت من الامر فاتبعها ولا تتبع اهواء الذين لا يعلمون۔ اللہ فرمانے کہ من شمارا شریعت داتا، شمارا من وت طریقہ داتا۔ ہمیں شریعت تا، یعنی ہمیں طریقت سر بچلت۔ وتی دگرانی نفسانی خواہشات سر مچلت۔ مچلے ہما مردمانی گپانی سرا کہ آ لا علم مردم انت۔ مرچی من تو گوشاں یار بغیر امریکہ، بغیر انگریزاں ما چون چلت کناں؟ اڑے ترا برباد ہمیں انگریزاں کتا۔ اے ٹیمبا کہ انگریز نیتکا بوتا بر صغیر توکا، تی ہندوستان توکا، مسلمان انچو خوشحالیں زندگی توکا بوتگا، سیر آباد، مسلمانانی عروج بوتا۔ ہمیں اتکاں ایسٹ انڈیا کمپنی نام سرا، سمجھتے نا، ایشان پدا وتی مطلب اشی کہ بری یک لوٹائیں تو ہمدا وتی فوج تک جوڑ کت، مسلمانان سر حکومتی کت، یہاں تک کہ مسلمانان ٹکر ٹکر کت، یک ہندوستانی بنے، یک پاکستانی بنے، پدا یک بنگلہ دیشی بنے، یعنی مخلوقان ٹکر ٹکر کت۔ مخلوقاتانی ذہنی جو ہما دینداری ختم کت۔ ہما دورا انگریز پرمائی ہمیں مردمانا کدائی بکنت، تو بلائیں مجسمہ ہما ہندوانی ہما بتی در کت۔ تو ہما ہندوان چیر داتا بوتگت، ہما زمانہ وقتی کہ سلطان محمود غزنوی ہمیں ٹیما کہ حملہ کتا، ایشاں چیر داتگت، ہمیں در اتک۔ گڑا ایشاں ہمیں مجسمہ را سہر آؤ انگریز کرا کہ ای در اتکا۔ انگریز حیران بی کہ ای چون انسان ہے۔ رندا انگریز وقتی کہ رندا وتی ادا حکومتی کو دیر تک نشت، ہمیں مردا کہ نا سہر مجسمہ آورت، ہمیشہ گونڈوے گوش برتگا پہ والیانی واسطہ۔ ہمیشیا کجا سہرے بلائیں بت و کجا والیوک۔ گوشتی، او نوں ما ادا کار کتا۔ تو منا و ترا برباد ہمیشہ کتا، من تو ایشانی پشت آیا۔ آخر مارا چی انت کہ مارا اللہ وتی شریعتی داتا، وتی دینی داتا، ما یہ نزورن چی واسطہ یعنی؟ اب حالانکہ منی وتی دین توکا منی وتی فائدہ انت۔ منی تی واسطہ اللہ راضی بی، جنت منی تی واسطہ۔ لیکن ما اشانی رندگیری شروع کتا۔ سبحان اللہ، رب کائنات وتی نبی را فرمائنگا انت، بلے گوشگا انت مارا شمارا، نبی چون نہ کن، منا و ترا گوشگا انت، منی تی حکمرانانا گوشگا انت، منی تی مستر کسترانا گوشگا انت۔ لیکن خطاب حکم گوں نبی آئیں، گپ گوں نبی آئیں۔ ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير۔ کہ ہچبر او منی نبی یہود و نصارانی رندگیری نہ کنے، اشانی ہچبر اتباع مکن، اے ہچبر تئی بوت نہ کناں، جب تک کہ تو اشانی ملت سرا مبے، ہمیشانی دین توکا تو مروے۔ او منی نبی، تو بگوش کہ ہدایت ہمائیں جو اللہ ہدایت داتا۔ او منی نبی، اگر تو اتباع کو نفسانی خواہشاتانی سرا، اگر تو اتباع کو، یعنی وتی نفسانی خواہشات، تو اگر اتباع کو ہمیں یہود و نصارانی، اگر تو اتباع کو یہود و نصارانی، ہمیشانی رندگیری، ہمیشانی گپ زو، ایشی چی بعد کہ اتکا تئی گورا علم، وحی، قرآن، اللہ نیمگا چی علم اتکا، گڑا تئی واسطہ اللہ، تئی واسطہ مطلب شی کس مددگار بوت نہ، گڑا تئی واسطہ بھی کس مددگار نہ بی۔ ما لک من اللہ، اللہ دیما گڑا کس تئی مددگار نہ بی۔ اللہ دیما کس تئی دوست گڑا نہ بی، کس ترا نی اللہ چی بچاری کت نہ کن۔ بچار چونیں خطرناکیں آیت۔ صرف مسلمانی آیت خطرناکیں بزانا سمجھا۔ بلوچی گوشن نیمونے چکا ماتے نکا، بلوچی مشہوری گپی۔ اگر سمجھداری ماتارا وتی نشارا را گپی گوشگی بی بی، گڑا نشارا را نگوشیتی، نشار دلا کاری رو لوگا پدا نام گی، وتی جنکا را گوشی۔ سمجھتے نا؟ جنکا را گوشی، ای انو تو ای سجے گویا کاشی نششتگا، ای گد درا کپتگا تو کار نکنے۔ سمجھتے نا؟ تو ای ٹیم تک انگا نشتگے، پاد نیا کنورے ٹیم بی، جنکا را برتا۔ بی عقلیں نشار رو لوگا گوشی، ہر روز جنکا را وتی ہبر دا۔ ہر روز جنکا را وتی ہبر دا، گدے سر ترا ہبر داتگی، بلے چی سمجھانی آ گئے۔ ترا گوشگائیں۔ بس نیمون جنکی کتا، بلے ترا کہ عقل نیست، ترا می سمجھ کے نیست۔ سمجھتے نا؟ تو اللہ وتی نبی آرا، اللہ زان منی نبی یہود و نصارانی اتباع نہ کنت۔ آئینی گوا جنگ ہر وقتا، جہاد ہر وقتا، منی نبی چو نہ کنت۔ لیکن اللہ وتی نبی ذریعہ قیامت تک حکمرانانا گوشگائیں، اگر شما یہود و نصارانی اتباع کو، ہمانی رنگیری کو، ہمانی پشتا کپتے، ہمانی نیمگا شتے، ہمانی حکمانی سر چلتے، گڑا اللہ چی شمارا کس بچاریت کت نہ کنت۔ گڑا ای نفسانی خواہشی بوت۔ مسلمان وقتی کہ ای نہجا سر بی بی، گڑا ارکے داری۔ مرچی تو کجام اسلامی ملکی چست کن بچار، بچار ہمیشانی رندگیری۔ ارے مکہ توکا، مکہ بیت الحرام کر کرا یہودیانی سجی کمپنی لگتگت۔ سجیں کمپنی، کے ایف سی بی بی یا کہ پیزا وغیرہ، ہرچی کہ یہودیانی کمپنیاں۔ تو انچو کہ روے بیت اللہ طواف کرے، درا درو یہودیانی کمپنیاں۔ من تو یعنی اے روچے واسطہ بوتگا؟ من تو ہمیں روچے واسطہ، مطلب اشی کہ مارا ای دین سر بوتا؟ بلے بس بھئی، مارا معیشت کنگی، مارا بغیر اشاں نبی، بغیر اشاں ما چلت نہ کناں۔ گڑا ہمیشی حالا بچار وتی، بچار وتی حالا۔ تئی فلسطین، تئی ہمیں گونڈو مسلمان اشاں چون جنگا، تو چی کت کنے؟ تو ہچ کت نہ کنے بھی۔ چیا کہ تو وتارا پورا ہمشی حوالہ کتا، تو چی کت کنے؟ تو عزیزان گرامی، من تو وتارا بسمجھاں کہ اللہ منا وتارا قطعاً چیز اجازت نہ داں کہ من تو اشانی اتباع بکناں۔ اللہ پاک قرآن توکا جا بجا فرمائنیت، ان الدین عند اللہ الاسلام، دین بس صرف اللہ گورا اسلام انت تو بس، بس اسلام۔ یقین بکن، یہود، نصارا، مرچی یک مچینی درتکا نظریہ گوشی بھئی، پورے ادیان، سمجھتے نا، ہر دینی درو کامیابی، درو جنت رو۔ سمجھتے نا؟ یعنی ادیانانی سرا کہ سجیں ادیان کامیاب، ہر کا چہ یہودی، نصارا، ہندوی، ہرچی، ہر کا کہ دین منی آبادی۔ آ قیامت جنت رو، چیا وتی وڑا یک عبادتی کنگا انت۔ چون نہ انت؟ عقل تئی نہ چلی، اللہ حکم چلیت۔ اللہ گوشگا دین فقط اسلام، بس۔ اسلام چی بغیر ہچ۔ ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ اگر تو اسلام چی علاوہ دگہ دینی پٹے، اللہ گوشی من شے قبول نہ کئی۔ وهو فی الآخرۃ من الخاسرین، آخرت تو خسارے توکا ہے۔ گڑا فائدہ چی بو؟ پوری زندگی ہمیں چیز سر بچل کہ ما یہودی ہوں، من کامیاب ہوں، چا کہ حضرت موسیٰ و تورات منی۔ حضرت موسیٰ و تورات منوک وتی دورا کامیاب بوتا، نوں نا۔ محمد رسول اللہ کیت نوں ترا ادا آگی۔ ہمیں واسطہ اللہ پاک یہودیانا گوشت، ولا تکونوا اول کافر بہ، قرآن موجود ہے، اولی کافر مبے، منی نبیت کا بیا اتباع بکنے۔ لیکن اشی اتباع نہ کت۔ حضرت عبداللہ بن سلام فرمائنی، من تورات توکا ونتگا، بلائیں عالمی کہ نبی کیتیں، مطلب مچکدگا کیتیں، ہمیں علاقانی توکا مطلب شن کیتیں۔ من انتظار بوتگوں، من ساری چہ ہمیں دا انتظار بوتگوں۔ وقتی کہ منا حال معلوم بو کہ نبی مرچی پیداکے، من لک کپتوں بلائیں گڑالے مچی سرا۔ چارے آں واجہ پیداک ات۔ وت و ابوبکر، اللہ رسول وقتی کہ آتک ہجرت کو، گوشی من مچے سرا ایر اتکوں، سمجھتے نا؟ اور مطلب شی سیدھا شتوں، اولی روچ، سمجھتے نا؟ تنگا واجہ دم بالا نہ برتا، یعنی اندازہ بجن۔ من شتوں، من گو، من ترا سے جست کی، خیر انو آ سے جست لمبا آنی ما دگہ رندی انشاءاللہ سے جستانی جواب واجہ داتا۔ گوشی من گو، اشہد ان لا الہ الا اللہ و اشہد انک محمد رسول اللہ۔ من کلمہ وانت۔ من گو، یا رسول اللہ، من وتارا چیر دئیں، تو یہودیانا لوٹان منی بارا جست کن۔ بارے چی گوشاں؟ چیا کہ یہودیانی فطرت من زانی۔ واجہ گو ٹھیک ہے، یہودی لوٹانگ بوتا۔ واجہ جست کو، عبداللہ سلام شمے توکا چونی مردمی؟ گوشی واجہ بلائیں عالمی، پتی عالمی بوتا، پیروکی عالمی بوتا، بلائیں سرداری، پت پیروکا جی سردار، باز زبردستی مردمی۔ واجہ فرمائے، اگر من شمار بوشی عبداللہ بن سلام ایمان آورتا، شما کار؟ گوشی اللہ نگہدارا، آچا ایمان کاری، اللہ را نگہدارا۔ تو عبداللہ بن سلام درات، گوشتے، اشہد ان لا الہ، وتی کلمہ وانت۔ دور سنگو گوشی، می عربی مردمی، بیکاری مردمی، ہچ نزانتی، اور میں توکا اشرا ہچ ویلیو نہیں، یعنی وتی گپش چینج کو۔ یہودی ہمیں مردم۔ یہودی لوٹی کہ تو منی مذہب چی درات کے، گر تو منی نئے، بیا منی مذہب توکا، گڑا من ترا گڑا مطلب اشی کہ زوری۔ تو مرچی ما مسلمانانی اللہ ورم بکا، یقین بکا۔ ما چو وتارا کتا کہ بالکل اسلام چی دراہانا ہمیشہ نیمگا ما روانا۔ مرچی منی تی رہن سہن، طریقہ، وڑ، ڈول، ہر چی تو بگوش۔ واللہ مرچی ما شما یہود و نصارانی بس ہما گپ ہستے کہ کلمہ وتی وانا، باقی کردار ہمیشانیا۔ سمجھتے نا؟ تو ای چیز منا اترا یقیناً کہ نقصان دا۔ اللہ پاک ای چیزا چی سختی سرا منع کنگا ہے۔ سمجھتے نا؟ تو ای چیز کنگی نہیں۔ خدا را ای بیان من تی سمجھا بے کہ دین مقصد ہی ہمیشیں کہ اللہ رسول گپے منگ، اللہ گپے منگ، بس۔ سمجھتے نا؟ ہمیں چیز اگر منی تی توکا ات گڑا من تو کامیاب باں، اگر ای چیز منی تی توکا درات گڑا من تو ناکام باں۔ تو ای چیز منی تی سمجھات انشاءاللہ من تو کامیاب باں۔ یعنی اودا کہ ترا رسول گپ رسی، سمجھتے نا، صحابہ گپ تک یلہ دے، ای پیم منی تی دین ہے، منی تی دین ای پیم تک من ترا گوشی۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ گورا یک شامی مرد بیت، شامی، حدیث توکا موجود ہے۔ ات وهو يسأل عبداللہ بن عمر عن التمتع بالعمرة الى الحج۔ واجہ من ترا جستی کہیں، یہ جو تمتع ہے، حج تمتع، اشی بارہ کہ یعنی تو یکیں سفرہ روے، شروع تو عمرہ کنے، رندا تو عمرہ چی بعد وتی احرام کشے و پدا حج روچ حج کرے، ای حج شریں حجی، مطلب جائزیں حجی۔ تو حضرت عبداللہ ابن عمر فرمائے، ہی حلال، بالکل ہی جائز ہے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہے، مطلب اشی کہ جندا وت، یعنی حج قران کت اور صحابہ آن کہ قربانی گون است آن حج تمتع فرمات۔ حج قران ہمیشہ کہ ہر کسار کہ قربانی گون ات، واجہ فرمائے، منا وتی قربانی گون ہے۔ ہر کسار قربانی گون ہے، آ وتی احرام گوما عمرہ بکا، پدا احرام چی در میت، انتظار بکن تا حج روچن تک۔ بلے چارچی ٹیم لگیت۔ یک کوئی احرام توکا بی بی، ناکن مچین، خوشبو مجان۔ وقتی کہ پدا وتی حجا کن، یک پاری احرام بکشی۔ اور پدا مطلب شی وتی قربانی بدا۔ حج قران واجہ فرمائے۔ صحابہ آنا کہ قربانی گون استا، آنا گو شما حج تمتع بکنے۔ گوشتے وہ جائز۔ تو آئیے ڈائریکٹ پدا گو، فقال الشامی ان اباک قد نہا عنہا۔ تئی والد صاحب عمر منع کتا مردمانا۔ اور حقیقت گپ ایشی کہ حضرت عمر یک اجتہاد ذریعہ چی مردمان منع کت۔ چہ صحابی مجتہد اجتہاد کا۔ آئی اجتہاد ہمیشہ کہ مخلوقات نو حجا روگاں، یکیں سفرہ پوری سال پدا نیاگاں۔ حضرت عمر آرا معلوم بو کہ حج پوری سال خالی خالی انت۔ چیا کہ مخلوقات وت حج ٹیم حج عمرہ یکجا کرن، گوشتی آئندہ بس وتی عمرہ الگ بکنے، حج الگ بکنے۔ آئی اجتہاد کت، آئی نیت صاف ات، آئی لوٹے بیت اللہ کدی خالی مہ بیت۔ نو آ دورا ظاہر ہے کہ دور دور جہاز وغیرہ یہ وڑ رش کش نیست، تو حضرت عمر لوٹے جزیرۃ العرب درو عمرہ الگ برو ہر وقت، حج الگ بی۔ تو چونکہ حج یکی خاص موسم ہے، تو آئی تو رش و یقینی ہے۔ عمرہ بلی ہر موسم رون کے، رون کے، رون۔ حضرت عمری سوچ بالکل برابر۔ ہم مجتہد ہے۔ گوشتی حضرت عمر وتی اجتہاد کتا، چک وتی پتے بارہ گپائیں۔ گوشی تو بچار، تو گوشگا ئے، أرأيت إن كان أبي نهى عنها ووضعها رسول الله صلى الله عليه وسلم، أأمر أبي نتبع أم أمر رسول الله؟ من ترا گوشاں کہ رسول اللہ گوشتا حج تمتع بکنے، تو گوشے تئی پتا گوشتا حج تمتع، نون تو منی پتے گپا زورے رسول اللہ۔ تو آئی گو من زاری رسول اللہ گپا زوری۔ فقال لقد صنع رسول الله صلى الله عليه وسلم، رسول اللہ کتا، یعنی منی پتے اجتہادی بوتا۔ نو آ دورا کہ منی پتا اجتہاد کتا، آ دورا ضرورت بوتا ای چیزے۔ آ دورا عام روچانی توکا ہر ماہ مخلوق بیت اللہ ضرورت رونق بی بی۔ نو آ چیزے ضرورت نہیں، نو ہر وقت رونقی رونق انت۔ نو ہر وقت رونقی رونق انت، لہذا حج تمتع جائز ہے۔ ای حدیث چہ من تو یک علم بسکا کہ اودا اللہ حکم، اللہ رسول حکم بی۔ بچار صحابہ عمری وڑی صحابہ یک جندے چک گوشگا منی پتے گپ مزور۔ چہ منی پتا اجتہاد کتا۔ مجتہد اجتہاد کا میں ضرورت ٹیم با۔ لیکن نو ضرورت نہیں تو حلال انت۔ یقین بکن، ای بلائیں علمی گپے اگر یک مردمے سمجھا بیتی، سکیں بلائیں علمی گپے۔ تو گوشگے مقصد اشیں کہ من تو اللہ و اللہ رسول مطابق اگر زندگی گوازینگے فکر بکنا، بچا چچکی بلائیں گپے، چچکی عظیمی چیز گپے، سکیں بلائیں گپے۔ اور پدا دگہ یک حدیثے اتک حضرت عمر رضی اللہ تعالی عنہ کرا۔ واجہ منی سوال ہمیشیں کہ ما یک سفریا بوتگوں، سمجھتے نا، ما بوتگوں جنوب، اور آ صورت توکا مطلب اشیں کہ ما وتی نماز آرا گوں تیمم بکتی مکتی۔ تو حضرت عمر گو نہ تو مکتی، آپ انتظار کتی، آپ تر رستگا غسل کتگا نو تو وتی نماز آرا بکتی۔ تو ہما ٹیم بے ٹیم، سمجھتے نا، ٹیم بے ٹیم صحابی موجود ات۔ گوشتے نا واجہ، تو زنا بیال ہے، یعنی ای چچکی بلائیں علمی گپی، سمجھتے نا؟ ان رجلا اتی عمر فقال انی اجنبت فلم اجد ماء۔ واجہ من بوتگوں جنوب، آپ نہ بوتا۔ نو من نماز وتی چون بکتی؟ فقال لا تصل۔ عمر گوتی تو نماز ار مکتی جنوبی حالتا۔ اور تیمم یعنی مکتی، تو وتی آپ انتظار کتی۔ آپ تر رستگا نو تی قضا ار بنتی۔ تو ڈائریکٹ فقال عمار بن یاسر، حضرت عمار بن یاسر فرمائیں، انما تذکر یا امیر المومنین، امیر المومنین زان تو بیال ہے، تو ما قصہ بیال ہے، اذا انا وانت فی سریہ، اللہ رسول منا ترا جنگ ارادات، فاجتنبنا، قدرتا من تو دوئیں شپا یعنی کہ جنوب بوتا، انسانی وابے توکا جنوب، من تو دوئیں بوتا، فلم نجد ماء، ما آپ نہ دیست، آپ نیست۔ فاما انت فلم تصل، واجہ تو نماز نہ کو، تو رندا آپ جان شش، رندا قضا کو۔ بلے من چارے نماز چیا منی بروت، من چارے نماز چیا بروت، من مسئلہ چونکہ معلوم پکا نیت، بس ہمینچو معلوم ات کہ تیمم جائز ہے، غسل بارہ من معلوم نیت، بی وضو معلوم ات، ما اجتہاد کت۔ و اما انا فتمکعت، من گڑا چونکو ما آکانی توکا وتارا آلیٹ دات۔ انچو کہ جانور آلیٹ کا، ما آلیٹ وتارا دات۔ ما آکانی توکا آلیٹ بوتوں۔ فی التراب وصلیت، وتی نماز کت۔ حتی کہ حدیث توکا ہے، وقتی کہ صحابی گو، فتمضجعت فی التراب، واجہ من چو حیوانانی وڑا، انچو کہ اسپ و حیوان چو آلیٹ ہو، من چو آلیٹ دا وتارا۔ پورا وتارا آکا پر کو۔ واجہ کندت۔ فضحک، واجہ کندت۔ بے ساختہ واجہ مسکران کندگ لگت۔ تو واجہ چی جواب دات؟ فقال النبی صلی اللہ علیہ وسلم، انما کان یکفیک ان تضرب بیدیک الارض۔ تو بایدیں وتی دستانا چو زمینا بجتی، پدا تو وتی دیمارا لگاشتی، پدا دستارا بجتی، وتی دستانا بس ادا تک لگاشتی۔ انچو وضو تیمم ہے، جنوب بھی تیمم یکینے۔ وضو والا بھی ہمیں وڑ کا، اول وضو نیت کا فرض ہیں۔ اشی بعد دستن جن، دیما لگاشی، پدا دستن جن، وتی دستن لگاشی، تا کہ ادا تک، مک تک۔ بس خلاص، وضو والے وضو بو، جنوبی مردمے، جنوبی غسل بو۔ شریعت آسانی بچار۔ اللہ رسول فرمان تو انچو کتی، سمجھتے نا؟ تو حضرت عمر فرمانگا لگ گئے عمار آرا۔ فقال عمر، اتق اللہ یا عمار، بترس چہ اللہ عمار، اے وڑ، ہمے وڑ بوتا، یعنی منا ہچ ہوش نہ کنگا کہ اے وڑ واقعہ بوتا، تو شے کہ من تو دوئیں جنب بوتگا۔ گوشتے، او واجہ منا یاد ایں۔ من شر یاد ایں، پدا ما اتکو اللہ رسول گورا، واجہ اگر تو منا گوشے اے واقعہ بیان مکن، من دگہ پدا بیان نہ کئی۔ تو حضرت عمر فرمائے، فقال نولیک ما تولیت، بیان کا ہما حکم کہ رسول ترا ملتا ای بیان کا۔ تو حضرت عمر رجوع کو ای گپا چی۔ گوشتے، کدی بھی آپ ترا نہ ملے، بلی توری تو جنب حالت ہے، تیمم کا، تیمم کا۔ مرچی بعض مردم بہانہ کا، ہاں، آپ نہ بوتا، ما بوتگاں سفر، ما نماز نہ بوتا۔ اور تیمم حکم چی واسطہ ہے؟ تیمم حکم واسطہ ہے چی؟ تو یعنی بہانہ بازی سرا وتی زندگی گوازینا۔ تو بہانہ ہچبر نہ چلی دین توکا، دین ہچبر ترا بہانہ نیلی، گپا یاد بدار۔ مردمی تو منی عزیزاں، آمدم بر سر مطلب ما آخری قرآنی آیت وانی بیان اختتام کیا ایشی، خدا را وتی نفسانی خواہشاتانی سر مچلت۔ من بی بی تو زید امر بکر، اللہ پاک قرآن توکا فرمانی بچارے وتی نفسانی خواہشات وتی خدا مبنائنت۔ ہما کہ نفسانی خواہشات وتی خدا بنائینتا، آ ضائع بوتا، آ گمراہ بوتا۔ ہمیشہ دین رخ سر بچلے، دین بس۔ پت و پیرک سر چلے، گڑا بچار مئے اے ذگری برادری ڈنی و نی، مئے شمئے جندے برادری، مئے بلوچ، مئے ساہ کپاں، مئے ساہ و نفس، مئے جان و جگر، ہرچی تو بگو ہما۔ قسم خدائے، منا گوں ذگریا انچکیں بھی نفرت نیست، منا چہ نفرت بی بی؟ من ہمے سوجا ہمے واسطہ دئیں کہ بھئی تو وتی نفسانی خواہشا، وتی پت و پیرکانی سر چے چلگا ئے؟ دین سر بیا۔ اگر تو مرگا چی بعد کامیابی لوٹے، اگر نہ ترا ہمے چیز پسند ایں، ہر مرادی کہ بندے لوٹی شاہ و سلطانی قادری بخشی۔ تو اللہ پاک فرمائنی، وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّبِعُوا مَا أَنزَلَ اللَّهُ قَالُوا بَلْ نَتَّبِعُ مَا أَلْفَيْنَا عَلَيْهِ آبَاءَنَا أَوَلَوْ كَانَ آبَاؤُهُمْ لَا يَعْقِلُونَ شَيْئًا وَلَا يَهْتَدُونَ۔ وقتی کہ مردمان گوشگ بی بیائے، آ چیزی کہ اللہ و اللہ رسول گوشتا، ہما گپے سر بچلے، گوشی نا، ما وتی پت و پیرکانی ہبرے سرا چلاں۔ اللہ پاک فرمانی، اگر تئی پت و پیرک ہدایت سرا نہ بوتگان، عقل نہ بوتا، رد کپتگان، گڑا تو انچو رد کپے گو۔ تئی پت و پیرکارا دگرے رد داتا، تو نوں رد کپے گو مئی پشتا۔ تو بیا علم دنیا توکا، حق دنیا توکا، پت و پیرکا سرا مچل۔ اگر پت و پیرک رانگ بوتا، رد کپتا، آرا دگہ چالاکاں رد داتا، تو رد کپے گو نو۔ تو بایدیں ما شما عزیزاں ای چیزا بسمجھاں، وتی دین، وتی شریعت بسمجھاں، انشاءاللہ کہ منا ترا کس کامیابی چی نداری۔ اگر نہ، ما شما وت دلے کنا، مئے دل ہرچی گوشی گڑا ہمیشی۔ برو بزور لاٹری ٹکٹ کہ منی نصیب، منی چانس درے، برو۔ نو ای مخلوق بس دپ آپا پر، اڑے پلانی گاڑی درت، 10 کروڑ گاڑی درت، اللہ نگاہ توکا رے ویلیو نی، فائدہ چی؟ حرام یار، فائدہ چی؟ تو ای چیزاں چہ امت وتارا دور بداری۔ وتی حلالیں رزق سر برو گاڑی بگر۔ ترا یکی اللہ نامہ گاڑی بخشی دا بزوری، یکی ترا گفٹ دا بزوری۔ پوری قوم تی واسطہ چندہ کہ ترا گاڑی کی دم بزوری۔ پر ای چی لاٹری چکر؟ اللہ پاک فرمانی، انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون۔ اللہ گپا نزورے، بس نفسانی خواہشات سر چلے، خدا را من تو باید بس بکنا۔ اگر وتی قیامت تا لوٹا نہ ہوا، کسی دل ہرچی گوشی کاں، کے کے رداشت کو۔ برحال دعا کن اللہ پاک مارا شمارا جب تک زندگ اسلام سر زندگی بدن۔ دعا بکن اللہ مئے مدارس آباد کام فرمائنات۔ اللہ پاک عبداللطیف جان عبداللہ کام فرمانا، جانزی پنجگوری او محمد رشیدی خارانی اللہ شان آباد کام فرمائنات۔ اکبر دشتی، عطا شاد، شاکر جلالی، اسد اللہ عبداللہ، ارشاد کریم، اے درستاں اللہ آباد فرمائے۔ بھائی اسماعیل واسطہ دعا کریں، باز پریشان، مشکلات شکار۔ دگہ یک نوجوان وتی ماتی بیمار ہیں، روتا دعا درخواست کنگا ہیں۔ دعا کن اللہ درستانی مشکلات پریشانی دور بکنا۔ ہمیں بخیر حضرات معاونین درست دعا کریں، اللہ نے جملہ پریشانی دور بفرمائنات۔ اور بھائی عبدالرحمن آئی واسطہ دعا کن اللہ نے جنت فردوس نصیب فرمائنات۔ اور دعا کریں مرچی گوشداروکاں اللہ درستانا دین دنیا راشن ترقی عطا فرمائے۔ مئے ذگری برادری اللہ جن ہدایت نصیب فرمائنا۔ دعا بکن اللہ مارا امن و امان نصیب فرمائنا۔ دم جملہ مشکلات اللہ مئے دور فرمائنا۔ چمے دشی متی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔